اکين ۾ لاڙ کي اوتي لنواري لال جي پٽن ڳوٺ عبدالرحيم مهراڻ پوٽي کان نوجوان شاعر ۽ قلمڪار ساگر امين واڍو لکي ٿو. زلفن جي گهاٽين گهٽائن مان سرڪي ويندل هٿ آڱريون، درين مان پاتل جهاتڙيون، ڪجهه ساهن جي سرهاڻين ۾ گذاريل پل، پوئين رات تائين چپن تي چپ رکي ڪيل رهاڻيون ڀلا دل جي اداس ننگر مان ڪيئن تڙي ڪڍون. پري هليا ويا آهيون ته خير آ، پر نه لاڙ وسريو آ، نه درياء جي ڇوڙ ۽ پرينء جي توڙ جو ڪو تصور وسريو آ. ميلي تان ورتل محبوب جي منڍيء جهڙو اهو سچ آ بشير ڀاء ته راتين جي ڪائنات ۾ ڪلهي لڳي جنهن پرينء سان عمر ڀر نڀائڻ جا وچن ڪياسين، سڪ جي سڳي کي سٽ سان ڇني اهو ڇڏي ويو ته خير آ، پر يادون اڄ به اندر جي دنيا ۾ اونئين جو اونئن آباد آهن. ڇڙ واڳ هوا وڻ لوڏيا پئي ۽ ترسيل هو دلدار پرين، من ٺار پرين، اک ٺار پرين، ها ڄڻ ته هينئين جو هار پرين، سڪ جنهن جي ساهه ستايو ٿي، مون جنهن لئه پنڌ پڇايو ٿي، سو سانورڙو قربدار پرين، دلدار پرين، من ٺار پرين. سا ساگر رات وساريان ڪيئن، هو آيو امين جڏهن پرين، کولي زلف چئين ڪر پيار پرين، من ٺار پرين، دلدار پرين. دل جي وڻ مٿان چندرما احساس اوڍي، هينئن جي لاڙ مٿان لهي پوندڙ هي ڳالهيون رڳو ڳالهيون ناهن بشير ڀاء، پر بديڻن جي بخملي شهر ۾ شمشان ٿي ويل منهنجي خوابن جي لٽيل قافلن جون اهي ڪٿائون آهن، جن جي اندر آڳ ٻرندي نظر اچي ٿي. چٺين کي چمي اکين تي رکي، نياپا سڀئي بس پکين تي رکي، اسين لاڙ تنهنجي ڇڏيو ٿا وڃون، ڀلي هاڻ موجون ڪجان يار مٺڙا، اسين لاڙ تنهنجي مان لڏيو ٿا وڃون. ۽ پوء ڍنڍن تي شڪار ٿي ويل پکين جيان اکين جا ڪبوتر ڪهائي جيئڻ ڪاڻ جيڏيون مون وڏا وس ڪيا جي مجاز هليا ويا هئاسين، روزگار سانگي پنهنجي نوڪري تي آء قاضي جي مزار مٿان سرڪي ويل سج يادن جا گواهه بڻائي شامن جي سرمائي پانڌ ۾ هن جي پيار جون سوکڙيون ٻڌي ڇڏيون هيم. لاڙ پٽن جي ميرڙي مٽيء مٿي ۽ کن پل قاضيا واهه جي ڪپر تان هن ڏانهن آخري ڀيرو نيڻ کنيا هئم ۽ پوء هڪ ٻئي جي اکين کان اوجهل ٿي ويا هئاسين. ستارن سان سجايل راتڙيون آڪاش جي پولارن مان جهاتيون پائي اسان جي اکين کي اکيون ڀڃندڙ چنڊ، ڳلن تي پهرا ڏيندڙ چڳون ۽ هوائن جي جهوٽي تي چڳن جي انهي پهري وچان مٺيون ڏيندڙ منهنجا چپ چپ ٿي ويا ڪنهن درد رات جي انوکي ڀوڳنا جيان. سڄو سنسار ڳوليوسين نه تنهنجو مٽ مليو جاني هينئن جو هار ڳوليوسين نه تنهنجو مٽ مليو جاني ۽ پوء ست ضلع پار ٿي ويوس نياپا چنڊ جي ڪڇ چڙهي اچي منهنجي پرينء جي اڱڻ لهندا هئا ۽ هن جي ساهن جي سرهاڻ هوائن کان چورائي ڪو چين ماڻي وٺندو هوس. چڱيريون، چاندنيون ۽ ٻيو چڳون چپ ڇاتڙيون ڇوليون، هئاسين يار موجن ۾، مٺي مهراڻ تون ۽ مان. هئاسين يار موجن ۾، مٺي مهراڻ تون ۽ مان، اها سا رات اڄ توکان ڀلي وسري وڃي ليڪن ننڊا کا نيڻ ڀاڪر ۾، لڳي ڇڪتاڻ تون ۽ مان، ڪڏهن ڪڏهن يار گوڏي تي، گذاريون سين گهڙيون ويهي. پري ڏس ڪيڏا ٿيا آهيون هتي ئي هاڻ تون ۽ مان. تنهنجو ساگر تولئه سڪندي واڍو امين سرڪي ٿو. لڙي آ لاڙ ۾ لالڻ ڪيون رهاڻ تون ۽ مان. رهاڻي جي ريشمي ڌاڳن سٽ ڏئي ڪيئن ڇنا وقت ۽ وقت ڇني ويو انهن ڌاڳن کي. ڪي هٿين گل ميندي ۽ پيرين گل مينديء جهڙا ڳيت اسان کي الڳ ڪري ويا ۽ هن کي سهاڳ رات ڪڇ ڪوٺي اچي ڏنائون. اسين پرديس ۾ رهجي وينداسين ۽ پل پل ۾ سڪندڙ اسان ماڻهن جا پيار ڪومائجي ويندا ولين جيان سياڪي راتين جي ريشمي تاڪن ۾ ڀلا اهو ڄاتو ئي ڪٿي هوسين. ڪجلاتي نيڻن ۾ ٻڏي ويل اسان جي اکين جون ٻيڙيون هاڻ درد جي سمنڊ ترڻ جو ڪو به سايو ۽ سگهه نٿيون رکن ته اها هڪ الڳ ڳالهه آ بشير ڀاء. پر چيچن پاتل ڇلڙن ۽ ڳاڙهن ڳلڙن جي لاک لاهيندي جيڪا ساک رکيسين سونهن جي سا ساهه کي سرور ٿي ارپي اڄ به. ڀلي ته ڀليري ڀاڳ وارا ناهيون پڙهيا ته ڪا وڏي ڳالهه ڪونه آهي بشير ڀاء پر لاڙ جي شامن ۾ ڪنهن واٽر ڪپ تي سرن جي ٻوڙي ۾ رکيل ڪنهن جون سوکڙيون اڃا به ماڻيون آهن مقدر جي مالهاپن جي اسان ڇرڪي هٿ ڇڏائي ويندين مون کان منهن مٽائي ويندي ڪٿي ڄاتو هو مون ڍوليا. ها ڇرڪي هٿ ڇڏائي ويندين مون کان منهن مٽائي ويندين ڪٿي ڄاتو هو مون ڍوليا ائين پيار لڄائي ويندين ڪٿي ڄاتو هو ڍوليا مون تنهنجي سونهن سنوارڻ وارو تنهنجي راهه نهارڻ وارو تولئي پاڻ کي ڳارڻ وارو تولئي تڙپي راتيون جاڳي تنهنجا پنڌ پڇائڻ وارو تولئي پاڻ سجائڻ وارو، ٻئي کي ڪجهه نه ٻڌائڻ وارو ساگر توکان وسري ويندو ڪٿي ڄاتو هو مون ڍوليا. پنهنجو قول تو هڪ نه پاريو، واڍي کي تو آهه وساريو ائين امين سان ڪرڻو هجي، ائين امين سان ڪرڻو هجي، ٻئي تي جاني مرڻو هجي، واپس ڪونه پو ورڻو هجي. مون کي ڇو نه ٻڌائي پهرين، مون سان دل ڇو لڳائي پهرين، لکي خط ڇو هلائي پهرين. تنهنجي ذهن مان منهنجو تصور ائين مٺاڪو نڪري ويندو، ڪٿي ڄاتو هو مون ڍوليا، ڪٿي ڄاتو هو مون ڍوليا. بس بشير ڀاء هاڻ ماضي جي خماريل يادن آڌار جيون پڌ جهاڳيندڙ مون مسافر ماڻهو جي محبت جي انداز ۽ انهي روين سچ پچ ته منهنجي سڄي تصور کي ڊاهي ڇڏيو آ. محبت جي لفظ تان اعتماد کڄي چڪو آ ۽ ٽٽي چڪو آ سڄو ويساهه پاڻيارين جي گهڙن جيان. ائين ٽٽي چڪو آ جيئن ڪڏهن ڪڏهن پاڻيارين کان ڪڇ گهڙا ٽٽي ويندا آهن، ڪڏهن ٻيلڙا ٽٽي ويندا آهن، جيئن ٽارين کان گل ٽٽي ويندا آهن. ۽ جيئن خوبصورت ٻانهن مان کينچل ڪندي چوڙين جا ڀنڊل ٽٽي ويندا آهن، ائين محبت تان ڀروسا ٽٽي ويا آهن. هاڻ ته بس دادلي محبوب پاران موڪليل يادن جون ڳٺڙيون ۽ دردن جون ڀريون پنهنجي مٿي کڻي مسافريون ڪندا رهون ٿا. تنهنجي وڇڙڻ کان پوء هاڻي مسافر تنهنجو ساگر آ، اچي امين کي ڏسندين ته پرين پڪ روئي تون پوندين. اچي امين کي ڏسندين ته پرين پڪ روئي تون پوندين. ڪڪر ۾ چنڊ وانگر ۽ گلن ۾ بوء وانگيان تون لڪين ڪٿي به جاني توکي ڳولي لهڻو آهي مون کي زندگيء جي خاطر توسان پيار ڪرڻو آهي اهو پيار موت ٿي پيو ته به مات ٿيڻو آهي مون کي زندگيء جي خاطر توسان پيار ڪرڻو.